هكا وكذا طبلوا لي ريميرسيمون عندها انزداغ نتا دارت ازرع ذاكي دي فران ريميرسينا كوذاك كتكين ذي لي فولونتاريا كي باش تكلاسي تدارت كي لو فيلاج لو بلي بروبر الور ساه شدنا remerciements, d'infinis remerciements sont adressés à tous les bénévoles, femmes, hommes et enfants. Merci aux donateurs qui ont tous contribué à l'amélioration de notre cadre de vie. Nous remercions également les membres du comité élus en février 2018 qui ont permis à notre village d'accéder au prix Rabh Izzat du village le plus propre en 2019. Nous remercions infiniment Monsieur Mjkan Mohamed, le propriétaire Tifrali de Kizikzir, pour tous ses efforts ainsi que sa contribution à l'embellissement de son village, notre village, en mettant à notre disposition tous les moyens financiers, matériels, etc. afin de hisser notre village au sommet de la beauté et de la propreté. Vive Azra, vive Linia. Ketsualim, Aklag Ketsualim, c'est une boîte à idées du village Azra. نكساني نرم كان بروجي نسوي اون ايدي تدي الكرغر ذاكي الله بوتا كتسواليم مازال غادي نكملي هي كذا بريد سلام وكذا احداثا ذاك كخدم نوزع نتعرض ونتشن لا بوتين تدارتكي ازرع شبحس تولي مد اجتيان تولي مد زدي امشي كيس توخدم الشبح طس ماشي شوات زور فلاك عباس يا ورا انسي زفر نسيه مازال يمكن واحد الزهر ثاني كيما بعد نصب لا ذكرت لا لا مرض مسلا شطح كريم مسلا نصور كيتشني معليش واش مسلا مسلا شطح ذاك خطا اي جوهر ثاني جوهر ثاني مش مصلية معليش سباك ولا هاو كي ثلاثة قديم نظرة أنا ذا السنة تدخل كي نعم زمان نصوب بانك شي من والي تنمرتي شفت كان يفوتو ذاك اللي عندي فيه ولا يمكن تفو ما تفخص نوض راكي نصتكي تتكنسك الولا نزلت تفخص كيش بدها ما نفس نبعث كنت خلو في راس الحليواكي تحبسها زرات ايه باش تكمل البروغرام بعد طري بيان لا الا اريدك سيس سي مانيفيك بيان سور
fait une vidéo en même temps avec deux photos. C'est la fille de l'équipe. كان إذا ونغيهن نعاون أمكنك تسواليم وكي ذبس نزرع. L'histoire de sa construction remonte à l'époque coloniale afin d'assouvir les besoins en eau potable réalisés en 1937 à l'initiative de l'armée française avec le concours de tous les villageois d'Azra. وكيد تواليم ذا فلاو نالعنصر أمينوث. Le nouveau forage réalisé le 6 septembre 2019 par monsieur Mjqan Mohamed كذا ودنا لينا ناون سي لو باترون دو تيفرالي ذاكي ذي تكزير au profit du village ce généreux don fut suite au manque d'eau dont souffraient les villageois notamment en période estivale. أمكنك ذي حدادا دمكان مقارن حدادا. C'est un ancien quartier des forgerons. Il est d'ailleurs nommé ainsi par rapport à ce métier qui est trôné il y a voilà plusieurs siècles. On pouvait d'ailleurs, il y a encore quelques décennies, y émoudre les couteaux, s'approvisionner en différents outils de jardinage ou encore réparer des pièces métalliques en tout genre. دونك امكانك هكا ادتولي مكارتيه كي ذكرتي ني حدادا لي فورجرون وذاك يخدمن وزال دونك كارتيه كي يركلي فوالا سا ان ريبوتاسيون بذاك يخدمن وزال لي فورجرون ذاكي ذي تدارس ازرع. ولا مديهي شحال تشبح تدرتكية شحال تملح شحال تبعث دون ليستوار. داير سي با بار كو دو هازار يتوخفار تمزوث لو فيلاج لو بلي بروبر لو بلي بو دو لا ولاية دو تيزي وزو. يتولى مد لا بلاصة كي تسوخذا من الرحى يتغمي تسوك الرحى نيفغان داكي هادي يسفرو نادي يماجيني نادي ديسيني ادي روح سمكانيا كتسواليم بحريتي لي داكي.
ذاكيني دي خامن اقديما دي فياي ميزون دي فياي اونسيان ميزون هاتسا تاكيد سواليم التلا إيكوجيلن فونتين دي زورفلا هي شغل تنلفير ذا قديم كاسا بنا تعاود الناس سما ناس لا فونتين دي زورفلا.